الوطنية. فماذا يقول اليوم في رحاب المجاهدين الأبطال الشاعر المبدع إيهاب المالكي؟ يتفضل مشكورا. السلام عليكم، السلام عليكم ورحمة الله وبركاته. أفلح من صلى على محمد وآل محمد. ثانيا على حب الحسن والحسين بأعلى أعلى أصواتكم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم والعن. ثالثا على حب سيدتي ومولاتي الزهراء ولنصرة إخواننا المرابطين في الجبهات بأعلى أعلى أصواتكم. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم والعن. بلا جيش وقلقت الماء يخافون، بلا جيش وقلقت الماء يخافون، حكيت وطيرت نوم السلاطين، يا المؤسس فكر يستهدف ابليس، لذلك فكرك تكره الشياطين، احبابك بالمشانق ما يخلصون، مثل نخل العراق بالبساتين، كل ما يصعد استهلاك الحبال مقابل ذلك الزود المساجين، ولا بنصارك تمض اعتقالات، ولا ظلوا حدر في الحياطين، زلم ربيتهم عشاق للموت، لذلك وقعوا بحب الزنازين، ما بيهم ترف يطلع اعترافات، ولا بيهم اللي يشتغلون خطين، قدام البنادق قعدوا بزود مثل ما قعدوا بصدر الدواوين، وخلف ظهورهم خلوها الأحلام، الشاغل بالهم هم المساكين، صدق ردة فعلهم شالت الراس، وصدق بينت بيهم غير تحسين، من وصلت ويانا نصلي بهداي، من وصلت ويانا نصلي بهداي، وبين هدومنا نضم القرائين، يا ابو جعفر وحق عمامتك ذيك، يا ابو جعفر وحق عمامتك ذيك، فرق ناتج ثورتك بين الاثنين، هاي قبوركم يومية تنزار، وهذيك الخالية حفور الثعابين. اللي أرجوه من الحاضرين المقاتلين الأبطال الهدوء فقط، فبجعبتي رسالة مهمة، أؤكد أنها رسالة مهمة، تنويه كل ما سيرد من أسماء وأماكن هي للمثال فقط لا للحصر، كل ما سيرد من أسماء وأماكن هي للمثال فقط لا للحصر. تحذير، اللي يطعن بالحشد قلوا له شوف، اللي يطعن بالحشد قلوا له شوف، هسه قلنا العفو عند المقدرة، اللي يطعن بالحشد، اللي يطعن بالحشد، اللي يطعن بالحشد، هسه قلنا العفو عند المقدرة، بس إذا تنعاد لا بالله حرام، إلا عد راس الطلق يلزم سراه، اطلع شارب ولا يطلع لصوته. اللي يطعن بالحشد خادم، اللي يطعن بالحشد قلوا له شوف، اللي يطعن بالحشد قلوا له شوف، هسه قلنا العفو عند المقدرة، بس اذا تنعاد لا بالله حرام. اللي عد راس الطلق يلزم سرع، الطلع شارد فلا يطلع له صوت، الطلع شارد فلا يطلع له صوت ولا يصرح من فنادق انقرة. انا مو محتل رحت ساتر خوات، انا مو محتل رحت ساتر خوات، فزعني ورحت حاميهن ترى. الطلع شارد فلا يطلع له صوت، الله يسلمك، الطلع شارد فلا يطلع له صوت ولا يصرح من فنادق انقرة. انا مو محتل، انا مو محتل رحت ساتر خوات، فزعني ورحت حاميهن ترى. هي هاي الغيرة عندنا من الله هيك، الدنيا نقلبها اذا صاحت مرة، شعره من راس المعيط. انا مو محتل رحت ساتر خوات، فزعني ورحت حاميهن ترى. هي هاي الغيرة عندنا من الله هيك، الدنيا نقلبها اذا صاحت مرة، شعره من راس مؤيد تسوى ابوه، شعره من راس مؤيد تسوى ابوه، حرمه بس عالشيله لزمت سيطرة، يروح فدوى الدم وما يمل بعد حار، الماسكة شاجور هالبي حنجرة، لا يقاطفني حكي القاطف تروح، لا يقاطفني حكي القاطف تروح، لا يقاطفني حكي القاطف تروح، الورد ما اريده خيضم خنجره، خاف ما يدري ترى مضحي بشباب عطرت بيهم تراب المقبرة، كان لابد لا يصير براس عيد. لا يقاطفني حكي القاطف تروح. بس صوتكم اريده وياي الهدوء فدوه. لا يقاطفني حكي القاطف تروح، الورد ما اريده خيضم خنجره، خاف ما يدري ترى مضحي بشباب عطرت بيهم تراب المقبرة، كان لابد لا يصير براسي حيد، كان لابد لا يصير براسي حيد، الصفة قداعش بعد نتذكره، كان لابد لا يصير براسي حيد، كان لابد لا يصير براسي حيد، الصفة قداعش بعد نتذكره، عبلة ما تتقشمر بكلمة غرام، كان يعجبها بدت تستصغره، عبلة ما تتقشمر بكلمة غرام، بعد ما تتقشمر بكلمة غرام، كان يعجبها بدت تستصغره، عبلة حرسوها زلم سوق الشيوخ وقت ما صبح بالاردن عنتره، كان لابد لا يصير براسي حيد. عبلة ما تتقشمر بكلمة غرام، كان يعجبها بدت تستصغره، عبلة حرسوها زلم سوق الشيوخ وقت ما صبح بالاردن عنتره، الما عرف مفروض يعرف من اكون، الما عرف مفروض يعرف من اكون، الما عرف مفروض يعرف من اكون، انا الذي سمتني امي حيدره، ضرغام اجام وليث قسورة، ثائر وربتني صولات السباع، وين ما عاين احس بمفخره، من رسول بزود من سبع الدجيل ومن رسول بزود سبع القنطرة. شكرا للرائع الشاعر المبدع إيهاب المالكي.